بسم الله الرحمٰن الرحيم اسلام عليڪم ناظرين سوجهرو نيوز ۾ ڀليڪار جروار مان سوجهرو نيوز رپورٽر علي اڪبر گبول موجب جروار ۾ چور چوري جي ارادي سان سچانند ماڌومل جي گهر ۾ گهڙي چوري ڪندي هڪ چور کي گهر ڌڻين سوگهو ڪري پوليس حوالي ڪري ڇڏيو. چور جي سڃاڻپ نديم ڀٽي طور ٿي آهي، جنهن جو تعلق پنجاب جي علائقي فتح پور سان ٻڌايو پيو وڃي. گذريل ڏينهن چور وجي ڪمار جي گهر ۾ گهڙي هڪ عدد سوني منڊي ۽ 10,000 روڪ رقم چورائي ويا. ان کان علاوه شهر اندر چوري جون ڪافي وارداتون به ٿيون آهن پر پوليس خاموش تماشائي. ناظرين جروار ۾ ديوان جي گهر ۾ گهڙي چوري ڪندي هڪ چور کي گهر ڌڻين سوگهو ڪري ورتو، مارڪٽ ڪرڻ بعد پوليس حوالي، شهرين احتجاجن شهر بند ڪرائي ڇڏيو.